يقول بساطة الماضي وتحقيق الهدف فيها تحدينا القساوة والظروف، مصباحا الفانوس في وسط الغرف لأجل المعلم لا فتح دفتر يشوف إبداعنا بالأمس كامل حرف حرف، ووثق التاريخ في 7 حروف. لكن أنا ذا الحين شوف إن للأسف حطم كيان العلم وانهارت صفوف، بالرغم أنا كنت البطل والمعترف، وجيت من زغرة وأنا عندي كشوف، وصلت للمعلى وشفت انه وقف صيت البطل لما طلبني بالوقوف، قال اطلع اكتب قسطنية لا تخف ما دام صفك طالع الثالث وشوف. قمت اسأله ردد كلامك لي وشوف هز العصا اكتب وانا مليان خوف، قال 3 أعوام مرت في خجف لازم لأول صف ترجع للأسوف. رجعت رغم الحزن والضيق اعتصف، لكن ما ريته بدا فيني يلوف، وقلت زغرة كيف لي من صف صف وانا مرقم منها 5 سيوف، وقلت المعلى نشم للنكف، وجاهدت وتفوقت واعلن الكشوف، ومن يوم لا يومين واني معترف باللي تهمشناه في زغرة عطوف، وابدعت وتألقت، والآن اختلف عن بعض طلاب المدارس في الصفوف، والحين شوف العكس كل يعترف يقول بقرا همشي قاري حروف، واحنا تعلمنا على دفتر عطف، ومن صباح الصبح نتقرع كفوف، وانتو على سيكل وبتروله سلف، ولا طلعتوا مثلنا وسط الكشوف. وسلامتكم.